آزمانک ندر پہ کسانسالیں انابیا ءِ نام ءَ۔ نبشتہ کار عمر حسرت۔ توار اکلاک حسرت۔ چو ہمک روچ ءِ وڑا من چہ واب ءَ پاد اتکاں ءُ دیم پہ چل ءَ شتاں پہ چاہے ءِ واستا۔ بلے اے ساعت ءَ روچ در نیتکگ ءُ نوکی رژنائی تالان بوان ات، بلے زمین ءَ وشیں بوئے چست ات۔ گڑا من مات ءَ جست کت کہ اماں، وشیں بوئے تالان انت، ترا گمان بوگ ءَ انت؟ مات ءَ، او، منی ہیال ءَ مہلب ءِ بو انت۔ بلے اے بو چہ کجا؟ مات ءَ پدا منا جست کت۔ من پہ بچکندگ گوشت، تئی جند ءَ کارمرز کتگ، نوں نہ من ئے۔ مات ءَ پہ بچکندگ منا چارت ءُ پدا گوں تین ءِ سریں نان ءَ دلگوش بوت۔ من چاہ زرت ءُ دیم پہ وتی کمرہ ءَ شتاں۔ میزان میزان ءَ روچ درا بوگ ءَ ات ءُ منی چم پہ روچ ءَ کپتاں۔ منا انچو گمان بوگ ءَ ات کہ روچ ءِ دل ءَ نہ بوتگ کہ وتی رژنائی ءَ زمین ءِ سرا تالان بکنت۔ گوشئے کہ روچ دلگران ات۔ بلے من باز ابکہ اتاں کہ چی بوگ ءَ انت۔ ءُ پدا من گوں وتا دلگوش بوتاں، دانکہ من جان ششت ءُ تیار بوتاں پہ بازار ءِ واستا۔ من کہ وتی گس ءَ چہ در اتکاں ءُ راہ گپتاں، ہچ منی چماں گندگ بوگ ءَ نہ ات۔ سرجمیں بازار ہاموش ات، ملور ملور ات۔ کس پہ کس ءَ سلام کنگ ءَ نہ ات۔ ہر کس پہ وتا، کسانیں زہگ پہ بے دلی وتی وانگ جاہ ءِ نیمگ ءَ جنزان اتاں ءُ دکانداراں گوشئے شاپ ءَ یکے ءَ بیہار داتگ ات کہ شما اگاں باندا وتی دکان پچ کتاں، گڑا ما شمارا جناں۔ انچو پہ بے دلی دکاناں پچ کنگ ءَ اتاں۔ سرجمیں درچک گیمرتگ اتاں۔ آزمان ءَ وتی رنگ بدل کتگ ات ءُ پلاں وتی وشبوئی یل کتگ ات۔ منا انچو گمان بوگ ءَ ات کہ گوشئے دگنیا ءِ گڈی روچ انت ءُ آپ ہم منی دپ ءَ تام کنگ ءَ اتاں۔ اناگاہ منی گوانکو ءَ جار دپ ءَ کت۔ من گوانکو وتی گوش ءَ کت کہ ہلو۔ ہمے ہلو ءِ توکا من ءَ گوشتی، تو سرپد ببو کہ انابیا اے دگنیا یل کتگ۔ ہمے گپاں گوں گوشئے سرجمیں دگنیا منی سرا ایر بوت۔ منی چم نیم ارس بوتاں۔ گڑا نوں من فہمت کہ زمین ءَ چیا وشبوئی تالان کتگ کہ مرچی انابیا پیداک انت ءُ آزمان ءَ پرچا وتی رنگ بدل کتگ ءُ بازار پرچا۔